حضرت علی رضی اللہ عنہ حضور پاک پخپل بستر سملولیو سار ورللو پکور ورنن وتل حمله اکڑا چه ویکلا حضور پاک نو پا بستر دا حضور پاک باندے حضرت علی ملاست ویسشو نبی علیہ السلام وی ما تا پتہ نشتا دشپے ہوتے دے نیم خبر پا کم اول نیم خبر بس ہوت دے بوت بیت اللہ شریف حرم تے بوت نظر بندے کا خوبی پریخو بیا ابو جہل ورغ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ کرا چه دل تبراغلی وی پلار دسا شو وی دنیم خبر بی بی اسما وی دالاک عمر کم دے وی ابو جہل ظالم مالت دا سے سپیڑا راکلا دا سے سپیڑا حالانکہ جنکولا وڑولا سو گزارونا نور کئی دا سے سپیڑا راکلا چه زما غوگوش لیده او دا غوگ نمی والے لاندے پریواتا چشو میں ماتا پتہ نشتا نیم خواب فوراً اگی میٹنگ را غفت ہنگامی میٹنگ ابو جہل چدا دے سڑے خورانا ہوا تا بیگا دا شپی پا کم ہوا تا و کم خوالا و پتہ دا چی مدینہ تا تلے لکا مرگری مدینہ تا لے گلی دی دا سر بس سکو بس انامی ویستوی کچا حضور پاک جم دے راوست او یہ دا آغا سر مونگ لراؤلو نا دا سلو اخان و انام باورکو سلو خان دیر شیو دقا رنگ کچا ابو بکر جم دے راوست او یہ سر مونگ لراؤلو دا سلو اخان و انام باورکو پا دوالو کے دا دواو سو اخان و انام ویستو اس ہم باز خلق انامو باسی چی کدا زمان مخرور دے و کدا مونگ لچاونی ونو دون انام باورکو